رابعي وعلى مرحتي هاجرات أفريقيان عربن كاب 21 كساب 23 حدار أب مالابور سختما إكواتوريال غيني تخايدم إرترا دما مينيستر قدات وصاي أتو عثمان صالح بزمرحو لؤخ توكيلام مينيستر عثمان أبتو على أب بوليس لمعات إرتران أقداسنا الشركنت أب ممكات زوباو بدهوتات نزتوكورة مدرة أسمعهم أبز مدرة زن كالو تركبات نزتوكورة زينا وتحستولو حيلا برغة كاربوي إرترا تخطلو بوليس رئيس مركوسا أب حد حداوي مكبار أب استسرته وتسيتاوي شركنت كم زأمن مينيستر قدات وصاياتو عثمان صالح أب ربعي وعلى مرحتي أفريقيان عربنا بزسمو مدرة قليصهم أبتي أب كتما مالابو إكواتوريال غيني استخدموا على مينيستر عثمان إرترا بعلم نزلو زي معلنتن بدهوتاتن بقبو بمجنزاب نكبرتاتان دليتاتان زساسي نيجزء رئيسها لمعتاوي مدب كم زبكسات إذا وفروارساي كالوس تسمين باندو بوشتاوي تأجاتات هاجراوي أعمتات نمهنات زعل من جزيف مدب أمن خورنا عنا يلم عاد بوليس أم خانو بست في حد حمقلات بمنت أزجاتهم عبيت بدهوتاتن تتسابوتاتن كرائن كله عبيت عوتات كم زمسكبه أبريهم مينيستر عثمان أسيبو دحر 5 عامات مزرزر مجزاتن مجنس أفناتنتن بتفتراوي تأجاتات حبتام زخونت أهجرنا أفريقيا جنا ببوليتيكا زيرجتي بقطة بعد ما زي ما عبالتن قلتن كم زلاب متكاس نزح حد مجزاتن مجتأمن مزمزة مدن لمتان مجبارن حجرات بزلوا بدهوتاتن انكفاتن كيت حلكا بحبراوي رديت عتوبن نتصور المرجع يكوز زخم زقبا أسمير لهم بزيت أستان رجعتن زرجاجز معبالي لن زي معبالة زو حسبتان رجعتهم يلن زبالة مينيستر عثمان كليت يوم مسلولونات هاجرات طبق من تسار سلازلهم أبا كباوت أتتا قبل شبران فلسطين زلوا حبراو بدهوتات وهو دفع أربون استراتيجين كم زد ليو أسمير لهم أزغم زي لنكولو قلنا زي كاب 20 حرن كساب 23 حدار استخيروا على بمينيستر عثمان صالح زمرح لوخ يرترا بمختلك قدامي مينيستر قدات واتسان الشيخ صباح خالد الصباح زمرح لوخ هاجر كويت بمرخاب أبكلتياون زباون زمدناتات تزراري بهم أبتاقات أمي الشيخ صباح إرتراب زلو استراتيجيكا وكمامتا ترى أبزباو قدات أقداسي مخان بمتكاس هاقولو زمدن أنا بزل على ناي متحققاز مدرخ المعوال زلوها حيال دليت كريتسهم مينيستر عثمان بوغونو تاريخاو زمدنا كلتيو هزبتات بلمعتاوي متحققاز كدنفع أقداس منوتو لعلكم زخوانا بمحبار أبهبت بحري عدنا قطباو تحت غرص النقدن زلو عدلات وفري بمجاسي كدهساس كم زكال أنا تيرون أمودات هدما نجبوت ناي متحققاز درجة زتاتح كأتسال ركبات ككاد أمر رجعت بتيهم لوغ إيرتراب توسغي بس مينيستر توريزم إكواتوريال غيني توماس ميتشيبي أب كليتياو متحققاز دحفشة أب صلا توريزم كجبر زكال من لو تمكرر ما بفلاي زتوكره زتا أكايدون نبرتي من محدار كبابي أباشاول ننويح عامتات بوحي تفحيرون تشكركرتن أقارن كتأقم نزنح ترقية يسقون اللوم أتوم لعلحام مشتشح زغون نبرتي زي سلاسلو زلو مدب مقتصلتا نايتي كوم سرتو المعاتا وفراتات كم زغونن بتصبقي قتصل كم زلون أم حدارت من محدار كابي أتو فرمي كيال تولدن يرينا بزها وحابريتا أرديوم أتي كل عقمتات نبرتي توافر للزلون من محدار زوبا مأكل كل التماشنرتات زوافر للنسرح نتي من قدي كان بحدش مفحر مانن جوان من صافن بچمينتو ملباتن يتقالل محداريت نؤس زوبا باشاول ويزرو ألغانش تكبوغنا أتي سرح وتسيت نقحاتن حيال ودابن كم زخونه بمتقاس تتبقسو نخالوت نؤسان زوباتاتن من محدارات كابن أرعيا كخون زلو أمنت قليسام نبرت دما نتمدب أب مفتصمتون مبصح بتوفاينتن وهداتن يسرحو مهلاهم بمرققات مستزازمه زنبرم صقم كم زغنطت أبريهم أب كتما حجاز نأتعلاليان التحزان أمرأون معبال أون سنكلنا زلهم قلعز حجز سلطنا تواهيبهم أما حداريت نوزب حجاز ويزر أمن حجاب زسمعتو قال هزبينتهم أبكوابي يزركب قلعوت أقاماتهم على نمئلايهم ترؤو كعزز بمزخار من محدار نوزب أم كتالهم تعرتات ككايد مخانو أبريهام كابهادو فلي حجز تمرتي أب مينستر تمرتي ممهر ميكائيل أسفاو دمام حبرت سب أب أمرأون معبالأون سنكلنا زلهم قلعو زنبرة قوقيات أمام توقيدو مسكابيهم زلو سباتن نقراتن بقبو كم زواسو كقبر تلابيهم
ኣብ ጨንፈር ሚኒስትር ትምህርቲ ዞባ ዓንሰባ ሓላፊት ቅድመ ትምህርቲ መምህር ትዕግስቲ መሓር ድማ ንግዳያት ኣእምሮኣውን ምዕባላውን ስንክልና ከተገልግል ኣብ ከተማ ኸረን ዝተኸፍተት ቤት ትምህርቲ ጽቡቕ ውጽኢት ስለ ዝተረኽባ ኣብ ከተማ ሓዳስ ቤት ትምህርቲ ተኸፊታ ኣገልግሎት ትህብ ከም ዘላ ብምሕባር ንተራን ኣበርክቶን ሕብረተሰብን መሻርክትን ኣመስጊና ሰልጠንቲ ብወገኖም ፍሉይ ጸገም ዘለዎም ቆልዑ ክከታተሉ ዝተመደቡ ሰብ ሞያ ስለ ዘለው ወለዲ ምስኦም ክመያየጡ ብምዝኻር ነታ ኣብ ከተማ ሓጋዝ ተኸፊታ ዘላ ሓዳስ ቤት ትምህርቲ ንምዕባል ጻዕሮም ክሕይሉ ምዃኖም ኣረጋጊጾም ኣብ መዛዘምቲ ስልጠና ሓላፊት መሰረታዊ ትምህርቲ ዞባ ዓንሰባ መምህር ኣብርሀት ገብረን ኣካያዲ ስራሕ ምምሕዳር ንኡስ ዞባ ሓጋዝ ኣቶ ተክለ ሃይማኖት ሙሳኤልን ዕላማት ስልጠና ንምዕዋት ምትሕባር ኩሎም ኣካላት ክዓዝዝ ጸዊዖም ኣብ ከተማ ዓዲ ቀይሕ ንኣተኣላልያ ግዳያት HIV ዝምልከት ጥዕናዊ ኣስተምህሮ ንወነንቲ ትካላት ወሃብቲ ኣገልግሎት ተዋሂቡም ብ23 ሕዳር ኣብ ዝተዋሃበ ኣስተምህሮ ወኪል ማሕበር ብድሆ ኣብቲ ንኡስ ዞባ ኣቶ ኣኽሊሉ ተስፋዝጊ ንውሑስ ኣተኣላልያ ምስ HIV ዝነብሩ ዜጋታት ብሓፈሻ ህፃናትን ቆልዑን ድማ ብፍላይ ምውጋድ ተነጽሎን ኣድልዎን ኣብ ልዕሊ ግዳያት HIV ኣብ ዝብሉን ካልኦትን ዛዕባታት ኣተኪሩ መብርሂ ሂቡም ሓላፍ ቤት ጽሕፈት ሚኒስትር ዕዮን ሰብኣዊ ድሕነትን ኣቶ ገብርኤል ካሕሳይ ብወገኑ ምእላይን ምሕብሓብን ብኤችአይቪ ዝዘኽተሙን ምስ ኤችአይቪ ዝነብሩን ህፃናት ንመንግስቲ ጥራይ ዝግደፍ ዕማም ስለ ዘይኮነ ነበርቲ ብሓፈሻ ወነንቲ ወሃብቲ ኣገልግሎታት ድማ ብፍላይ ዓቕሞም ዘፍቅዶ ኣበርክቶ ክገብሩ ተላብዩ ተሳተፍቲ ድማ ንኣገዳስነት ናይቲ ኣስተምህሮ ብምጥቃስ ብሰንኪ ጉድለት ንቕሓት ኣብ ግዳያት ኤችአይቪ ዝኾኑ ህፃናት ዝወርድ በደላት ንምንካይ ከም ዝሰርሑ ኣረጋጊጾም ብኻልእ ወገን ቤት ጽሕፈት ሚኒስትሪ ዕዮን ሰብኣዊ ድሕነትን ኣብቲ ንኡስ ዞባ ካብ ምምሕዳራት ከባቢ ካሪቦሳ መሰጉሎ ዙላ ኣውህለን ኢግላን ንዝርከባ 4 ኣለይቲ ዘኽተማ ስድራ ቤታት ንነፍሲ ወከፈን 30,000 ናቕፋ ብምሃብ ኣጣይሱም እቲ መደብ ዘኽተማት ቆልዑ ዝኣልያ ስድራ ቤታት ነፍሲ ሰንኪ ኢለን ዝናቢኦም ዘኽተማት ቆልዑ ብግቡእ ክዕብያን ክምህራን ዝዓለመ ምዃኑ ዝሓበረ ሓላፍቲ ቤት ጽሕፈት ኣቶ ገብርኤል ካሕሳይ እተን ስድራ ቤታት ብዝተገብረለን ደገፍ መናብሮን ንምምሕያሽ ክጽዕራ ተላብዩ ኣብ ንኡስ ዞባ ቁርደት ሃይኮታ ተሰነይ ዓዲ ቀይሕን ባጽዕን ኣፍልጦ ሕጊ ብምዕባይ ገበናት ንምክልኻል ዝሕግዝ ኣስተምህሮታት ንመንእስያት ተምሃሮ ከምኡውን ንወነንትን ስራሕተኛታትን ትካላት ወሃብቲ ኣገልግሎት ተዋሂቦም ኣዛዚ ፖሊስ ዞባ ጋሽ ባርካ ኮሎኔል ሰለሞን ኣስፋሃ ምስ ተምሃሮ ካልኣይ ደረጃ ቁርደት ኣብ ዝገበሮ ርክብ እቲ ዕላማ ተምሃሮ ኣብ ሕጊ ዘለዎም ኣፍልጦ ክባቢሎምን ክብርታት ሕብረተሰቦም ወሪሶምን ኣብ ምውሓት ጸጥታ ከባቢኦም እጃውን ክበርክቱ ከም ዝኾነ ገሊጹ ምስ ተምሃሮ ካልኣይ ደረጃ ሃይኮታን ተሰነይን ኣብ ዝተገብረ ተመሳሳሊ ርክብ ድማ ኣብ ፖሊስ ዞባ ጋሽ ባርካ ሓላፊ ምክልኻል ገበን ሜጀር ሃይለ በራኺ ምብራኽ ንቕሓት ሕብረተሰብ እቲ ቀንዲ ረቑሒ ንምክልኻል ገበናትን በደላትን ምዃኑ ብምጥቃስ መንእስያትን ተምሃሮን ምድጋፎም ክዕዝዙ ጸዊዑ እዚ ከምዚሉ እንከሎ ኣዛዚ መደበር ፖሊስ ንኡስ ዞባ ዓዲ ቀይሕ ተለንተ እዮብ ተስፋዝጊ ኣብ ዝሃቦ ኣስተምህሮም ተምሃሮ ጎኒ ጎኒ ኣካዳሚያዊ ትምህርቶም ንቕሓቶም ኣብ ሕጊ ከበርኹ ገበና ምክልኻል ኣበርክቶኦም ክገብሩን ኣብ ኩሉ ምንቅስቓሳቶም ብሕጊ ትራፊክ ተማእዚኖም ክጓዓዙን ተላብዩ ኣብ ከተማ ባጽዕ ንወነንቲ ትካላት ወሃብቲ ኣገልግሎት ቱሪዝም ኣብ ዝተኻየደ ተመሳሳሊ ኣስተምህሮ ድማ ኣዛዚ ካልኣይ መደበር ፖሊስ ካፕቴን በራኺ ተኽለማርያም ካብ ወለዶ ናብ ወለዶ እናተዛገረ ዝመጽእ ክብርታት ሕብረተሰብ ኣብ ምስራፅ እወታዊ ኣረኣያን ምምእዛን ልዑል ኣገዳስነት ከም ዘለዎ ጠቂሱ ጸጥታ ከባቢኦም ኣብ ምውሓስ ረዚን ሓላፍነት ከም ዘለዎም ኣገንዚቡ ወርቃውያን እዳው ብዝብል አርእስቲ ካብ ቋንቋ እንግሊዝ ናብ ትግርኛ ዝተተርጎመት መጽሓፍ ብ26 ሕዳር ኣብ ኣስመራ ሆቴል ኤምባሲራ ተመሪቓ እዛ መጽሓፍ ካብ መበቆላዊት ድርሰት ዶክተር ቤን ካርሰን ዝኾነት መጽሓፍ ጊፍትድ ሃንድስ ዝተተርጎመት ኮይና 25 ምዕራፋትን 305 ገጻትን ዝሓቆፈት እያ ተርጓሚ ኣቶ ብነጋ ወልደ ጊዮርጊስ ኣብ ዘስምዖ ቃል እታ መጽሓፍ ብሓፈሹ ኣብ መስርሕ ህይወት ደቂ ሰብ ዘጋጥሙ ብድሆታትን ኣፈታትሖምን እተስተምህር ብፍላይ ድማ ወለዲ ኣብ ምእዛን ደቆም ዝኽተልዎ ዝግባእ ሜላታት ኣተዓባብያ እተቕስም ምዃና ጠቂሱ መስመናብሮም ባህልን ሕብረተሰብና ብጥዕም ከም ዘዳለዋ ሓቢሮም ህየሳታ መጽሓፍ ዘቕረቡ ዶክተር ሳምሶም ኣባይን ጸሓፍን ገጣማይን ኣቶ ግርማይ አብርሃምን ብወገኖም እታ መጽሓፍ ኣነቃቃሒትን ደራኺት መሃሪት ሞራልን ተስፋን እተስንቕ ኮይና ከም ዝረኸቧ ብምግላጽ ተራ ወለዲ ኣብ ምኽስኳስ ደቆም ሳዕቤን ፍትሓብ ህፃናት ስነ ልቦናውን ከባቢያውን ጽልዋ ተራኣደ ኣብ ኣቃወማ ደቃ ጸቕጢ መዛኑን ኣፈታትሑን ከምኡውን ጥቕሚ ትምህርትን ኣብ ዝብሉ ዛዕባታት ደገፍ እትገብር ምዃና ገሊጾም
መጽሐፍ ጊፍትድ ሃንድስ ናብ ዝተፈላለዩ ቋንቋታት ዝተተርጎመት ኮይና ኣብ 2009 ብመልክዕ ፊልም ከም እትዓየት ይፍለጥ